السلام علیکم، اسٹوری لائن 360 یک برے پدا من بنش بخش شمارا وش اتک گوشاں۔ انچو کہ ما یک برے پدا مروچی حق دو تحریک ءِ سروک مولانا ہدایت الرحمان ءِ حوالے ءَ چہ گپ ءُ حال کنیں وتی سیگمنٹ ءِ تہا کہ مولانا ہدایت الرحمان ءَ یک برے پدا استیں، جو جیل ءَ ملاقات نہ بیگ ءِ سبب ءَ آئی ءَ بھوک ہڑتال ءَ نشتگ اور چونکہ مئے گونا اے حوالے ءَ چہ مزید معلومات دیگ ءِ واستہ گوادر ءِ رپورٹر نور محسن ہمراہداری کنگ ءَ، آئی ءَ چہ جست ءُ پرس کنیں کہ آیا اے مولانا صاحب ءِ جو بھوک ہڑتال انگت تک جاری ایں اور نہ۔ نور محسن، مئے آواز تئی کرا پیداک ایں؟ جی، جی، آ گئے۔ نور محسن، مارا بگوش انچو کہ مولانا صاحب ءَ، چونکہ گوستگیں روچ ءَ اگر ما بچاریں تو لہتے روچ ساری ءَ مولانا صاحب ءِ گونا سیاسی راہشونانی حوالے ءَ چہ ہم گند ءُ نند بوتگ اتاں اور بازیں مردماں مولانا صاحب ءَ جیل ءَ آئی ءَ ملاقات ہم کتگ، بلے اچانک ءَ استیں مولانا صاحب کہ جیل ءَ آئی ءِ ملاقات بند کنگ بوتگ اتاں تو مولانا صاحب ملاقات ءِ بند کنگ ءِ وجہ ءَ چہ انوں بھوک ہڑتال ءَ نشتہ۔ آیا اے انگت تک بھوک ہڑتال جاری ایں؟ مولانا صاحب ءِ گونا انگت تک مردماں را کسی ءَ را ملگ ءَ نئیلگ ءَ آں اور مولانا صاحب ءِ حوالے ءَ چہ کوئی رد عملی دیما اتکا؟ جی بانک، دراصل گپ اے وڑیں کہ انچو کہ تو پیسرا گپ جا، مولانا صاحب ءِ باقاعدہ ملاقات وغیرہ سجیں چیز جاری بیتگ اور ہر وہدا مہلوک ءِ روگ ءُ آیگ بیتگ، سیاسی سماجی تنظیمانی مخلوق ءِ۔ لیکن گوستگیں روچا صوبائی مشیر اکبر آسکانی آ اتکا کسے مولانا صاحب ءَ گوما جوڈیشل لاک اپ ءَ ملاقات کتا اور ملاقات ءِ دوران آہاں کسے فوٹوز وغیرہ چیزیں ملاقاتی بنائینتگ اور آ فوٹو وغیرہ وائرل بیتگاں۔ تو آئی فوٹوانی وائرل بیگا چہ بعد کہ صوبائی وزیر ءَ مولانا صاحب ءَ گوما ملاقات کتا، آئی فوٹو وائرل بیگا چہ بعد گڑا کسے فوری صورتا، یعنی پدا دومی روچا آئی ملاقات بند کنگ بیتا۔ یک گپے ہمیش انت کہ آہاں ہمے گوشتا کہ جی شما کسے اودا مردم اتکگاں، شما فوٹو وغیرہ پرچہ کشارینتگ، وائرل کتگ۔ تو اے مردمانی جواب ہمیش بیتا کہ جی یک صوبائی وزیر کہتے ہیں تو ما نہ آئی ءَ را آیگا داشت کت کنیں، نہ آئی فوٹو داشت کت کنیں، نہ کسے آئی موبائل ءَ چہ وتا پچ گپت کت کنیں۔ یک موقفے۔ جی، جی، گپ جاں۔ اچھا، نور محسن، اے مارا بگوش انچو کہ کئی نیمگا چی، اول تو ساری مارا اے بگوش کہ کئی نیمگا چی مولانا صاحب ءِ ملاقات بند کنگ بوتگ اتاں اور مولانا صاحب ءِ ہوار دگہ، ابید دگہ ہم مردم است حق دو تحریک ءِ کہ انگت تک مولانا ءِ گونا جیل ءَ بند اَنت؟ جی بنش، اے وہدا کسے صرف مولانا صاحب، آفیشلی مولانا صاحب اے وہدا قید ہیں، لیکن آئی ءِ یک سنگتے، حق دو ءِ سنگتے کہ آ مولانا گوما یہ گرفتاری پیش کتگا 12 جنوری ءَ، آئی ءِ تیوگیں مقدمات کہ استاں، آ مقدماتانی سرا آئی بیل بیتا، لیکن آئی ءَ اے خاطر کہ مولانا ءِ سرا دنگا یلہ نہ داتا اور لوگا نشتا، آئی ءَ ریلیز آرڈر وتی قبول نہ کتا۔ اوشی یعنی مولانا ما کسے تہنا یل نہ دیاں تاکہ آئی ءِ زندگی ءَ را یا کہ آئی معاملات ءَ دگہ خطرہ ای چیزے مہ بیتیں۔ اچھا، انی چے گوشگ ءَ کہ انچو کہ ما گندی کہ مولانا سراج الحق ہم گوادر ءَ سر بوتگ ات، تو مولانا ءِ گرفتاری حوالے ءَ چی آئی ءَ کوئی انچیں گامگیجے زرتگ اور سراج الحق ءَ آیا مولانا ءِ گونا گند ءُ نند ءَ آئی ءَ ہم دارگ بوتگ؟ جی نا، سراج الحق صاحب کہ استے شتا باقاعدہ مولانا صاحب گوں آئی ءَ ملاقات کتا۔ ملاقات ءَ چہ بعد آئی ءَ کہ استے اتکگ ادا گوادر پریس کلب ءَ پریس کانفرنس ہم کتگا اور پریس کانفرنس توکا آئی ءَ ادا کہ استے ہرچی کہ حق دو تحریک ءِ اور مولانا ءِ سرا کہ استے ناانصافی وغیرہ بیگا آہانی ذکر کتگا اور آئی ءَ حکومت بلوچستان اور حکومت پاکستان ءَ گوں ہمے مطالبہ کتگا کہ باید ہمیش کہ یک آرگنائزیشن ءَ شما آئی ءَ را موقع داتا کہ آ کسے احتجاج بکن اور احتجاج کسے ملک ءِ آئین و قانون ءِ مطابق ہر شہری حق ہیں، لہذا آئی احتجاج ءَ چہ بعد چوشی یک بلاہیں یک رد عملے کہ 900 مردم کسے آ مردمانی تقریباً 400 مردم گرفتار بیتا، 400 مردمانی توکا 250 مردم باقاعدہ ایف I R بیتا اور ایف I R 18 F I R بغیر یک مردمی خلاف ءَ تاکہ یک ایف I R تک اور ہنی کسے ہرچ مردمے کہ بیل بیتا آہانی تقریباً 800 و چیزے مردم آہانی کسے آہانا شخصی ضمانت آہاں داتا، نی کسے آ مردم رہا بیتگ، ریلیز بیتگاں۔ ما سوائے مولانا صاحب اور مولانا صاحب ءِ تئی علم ءَ ما آرگ لوٹاں کہ پیریگیں روچا کسے مولانا صاحب زکے روچا بلکہ ادا سیشن کورٹ ءَ مولانا صاحب ءِ ہما بیل کسے ریجیکٹ کتا، آئی ءَ چہ بعد پدا کسے مولانا صاحب ءِ بیل ءِ واسطہ ہائی کورٹ تربت سرکٹ ہاؤس ءَ کسے، سرکٹ ءَ، سوری، سرکٹ بنچ ءَ کسے آوت شتگ آئی ءِ بیل کنگ ءِ واسطہ۔ اور آہانی گوشگ ہمیش کہ لہتے مردم ءِ گوشگ ہمیش کہ پری خاطرا آئی ءَ را مولانا صاحب ملاقات بند کنگ بیتا، حق دو ءِ موقف ہمیش کہ آئی ءِ بیل کسے کینسل بیتا۔ بلے دومی نیمگا کسے ہمے گپ آئیگا بیتا کہ مولانا ءِ کرا رش بیتا، زیادہ زیادہ مخلوق ءِ روگ آئیگ بیتا اور سیکورٹی معاملہ، سیکورٹی خدشات بنیادا کسے آئی ءِ ملاقات بند کنگ بیتا۔ اور ما اے متعلق جست کتا کہ باقاعدہ ادا کسے یک ریٹن صورت ءَ چین چیزے بیتا، یک وربلی زبانی، تو آہانی گوشگ ہمیش کہ ما وہدے شتگیں ادا جوڈیشل لاکس ءِ انچارج کہ استیں، ہما انچارج ءَ مارا باقاعدہ یک کاگدے پیش داشتا اور کاگد سربرا ایس ایس پی گوادر ءِ باقاعدہ کسے حکم نامہ ایں کہ آئی ءَ کسے بند کتا، ملاقات بند کتا۔ جی۔ نور محسن، یک برے پدم ترا چہ زانگ لوٹی، انچو کہ مولانا صاحب ءِ کہ جیل ءَ ملاقات بند کنگ بوتگ ات، تو مولانا صاحب ءِ گوشگ ہمش کہ پولیس ءِ مبینہ رویہ ءِ ہلاف آ بھوک ہڑتال ءَ نشتہ۔ یہ بھوک ہڑتال ءِ سبب پولیس ءِ مبینہ رویہ ہمیشی کہ آئی ءِ ملاقات ءَ دارگ بوگ ءَ یا دگہ ہم، مطلب جیل ءِ تہا پولیس ءِ رویہ شر نہیں مولانا ہدایت الرحمان ءِ گونا؟ اے ہم سبب جی نا۔ جی، پیسر، چد پیسر چوشیں شکایت نہ بیتا کہ پولیس ءِ رویہ آئی گوما خراب ہیں، لیکن پرچہ کہ چد پیسر چوشیں عملی ہم نہ بیتا، لیکن وہدے کہ آئی چہ بند کنگ بیتا، ملاقات کے بند کنگ بیتا، اے خاطر آئی ءَ بھوک ہڑتال کتا کہ پولیس ءِ حکم ءِ سرا منی ملاقات بند کنگ بیتا اور پرچہ بند کنگ بیتا۔ ما مطلب کریمنل قیدی نہ، من ایک سیاسی قیدی ہاں، پولیٹیکل من جدوجہدانی بنیاد ءَ تو منی کستیں بیل ہم بیتگ، منی صرف یک مقدمہ پش کپتا، آئی بیل دنگا نہ بیتا۔ تو اے بنیاد ءَ کستیں منی ملاقات بند کنگ سمجھا نہ اتیں۔ اگر ادا ملاقات رش بھی تو آ پولیس ذمہ داری ہے کہ پولیس کستیں ہما وتی مطابق ءَ، مطلب دو مردم یلہ داں، آ رواں پدا دو مردم یلہ بدا ملاقات ہمیں وڑا بکن۔ رش بھی یا کش بھی آئی ذمہ داری کستیں پولیس ہے کہ پولیس رش بیگا میلیتے، لیکن ملاقات بند کنگ آئی حق نیستے۔ جی۔ باز باز منتوار نور محسن، مئے گونا ہمراہداری کنگا۔ گوادر ءِ رپورٹر نور محسن مارا سرپدی دیگا کہ انچو کہ مولانا صاحب کہ استے پولیس ءِ رویہ ءِ ہلاف کہ پولیس ءَ استے مولانا صاحب ءَ گوں ہچ مردم ءَ ملاقات کنگا نہ لگیا اور چونکہ مروچی استے سراج الحق صاحب کہ آ گوادر ءَ شتا، آئی ءَ مولانا صاحب ءِ گونا گپ و حال کتگ اور مولانا صاحب ءِ گونا ملاقات کنگا کلگ بوتگ۔ تو ایشی ءَ چہ پد استے سراج الحق صاحب ءَ کہ پریس کلب گوادر استے اتکا گور آئی ءَ پریس کلب گوادر استے پریس کانفرنس کتگ اور مولانا صاحب ءِ حوالے ءَ چہ گوشتگی کہ مولانا صاحب ءِ حوالے ءَ چہ بازیں استے گپ دیما پیداک ءَ، آئی ءِ سرا بازیں مقدمات درج ءَ، چونکہ اے پاکستان ءِ آئین ءِ تہا استے مولانا صاحب ءِ جو لوٹ ءَ پاکستان ءِ آئین ءِ تہا کاینت، پاکستان ءِ آئین ءِ فریم ورک ءِ تہا نندگ اور مولانا صاحب ءَ وتی لوٹ ایر کتگ تو مولانا صاحب ءِ گونا ناجائز بوگ ءَ۔ آئی ءَ اے وڑ استے پولیس ءَ جیل ءَ دارگ مناسب نہیں۔ اے حوالے چہ مزید تفصیلات مرکزی ترجمان حق دو تحریک ءِ مئے گونا حفیظ اللہ قیازی گوما ہمراہداری کنگ ءَ۔ السلام علیکم واجہ۔ وعلیکم السلام۔ واجہ باز منتوار ٹائم دیگ ءِ واسطہ۔ مارا اے بگوشتاں کہ انچو کہ مولانا صاحب گوستگیں روچ ءَ اگر ما بچاری تو مولانا صاحب ءِ گونا جو جیل ءَ ملاقات بوتگ ات، بازیں سیاسی راہشونانی ملاقات بوتگ ات اور اچانک پولیس ءِ نیمگا چہ ملاقات ءِ بند کنگ ءِ سبب شما چے گوشت کنے کہ چی؟ آیا مولانا صاحب ءِ سیاسی جیل ءِ تہا سیاسی گپ و رپ ءِ وجہ ءَ چہ مولانا صاحب ءِ ملاقات بند کنگ بوتگ؟ جی ہاں، یک سیاسی رہنمائے کہ اودا باقاعدہ جوڈیشل لاکپا کہ بند ہے وہدے، تو آئی آ عدالت کسٹڈی توکا وت انڈر ٹرائل ہے۔ آئی سرا دگہ یکی کہ استے حکم بچلی یا ایس ایس پی گوادر بہ بی یا ایس ایس پی گوادر یکی ءَ پرماتہ کہ تو اے وڑے ٹیکٹکس استعمال بکن، ایشاں پریشان بکن۔ یک سیاسی رہنما ہے مولانا ہدایت الرحمان، مرچی صرف گوادر ہے نہ، تیوگے بلوچستان ءِ کہ استے لیڈر ہے۔ آئی ءِ کرا مردم دیر ءَ چہ کایاں، بلوچستان ءِ کنڈ کنڈ ءَ چہ مردم کایاں ملاقات ءَ، اے ملاقات ءَ بند کنگ اے یک انتہائی نامناسب عمل ہے ما سمجھا۔ بالکل۔ تو آئی ءِ واسطہ ایشے کہ تو یک رہنمائی ہما کہ شیڈول ترا داں، عدلیہ نیمگ ترا شیڈول دئیگ بی کہ عام ملاقاتیانی، عام جیلیانی یا قیدیانی کہ ملاقات باں ہما وڑا تو یہ ڈیل بکن۔ تو چی آئی ءِ کہ استے ملاقاتانی سرا قدغن جنئے؟ تو چی ثابت کنگ لوٹ ئے؟ تو زنچی مولانا ہدایت الرحمان انچیں مزنیں دہشت گردے تو گپتگ کہ استے تو آئی ملاقاتاں بند کنے، تو آئی مردمانی گوں آئی ملگا نئیلے۔ اچھا واجہ، انچو کہ مولانا ءَ ابید انچو ما بچاری حق دو تحریک ءِ ہمینچو راہشون بیتگاں کہ آ جیل کنگ بوتگاں، درست استی ضمانت ءِ سرا بری کنگ بوتگاں، یوکا مولانا ہدایت الرحمان ہی جیل ءَ پش کپتا۔ اور آئی ءِ گونا یک دگہ ہمراہے انچو کہ گوشگ بوگ ءَ کہ حسن مراد آئی ءِ بازیاب بوتا، لیکن آ جبری طور ءَ وتارا بندیگ کتگے کہ مولانا صاحب ءَ ما یوک و تہنا یلہ نہ دیاں۔ تو اشی چے مول و مراد بینت؟ آیا مولانا صاحب ءِ زندہ ہترہ جیل ءِ تہا؟ بالکل اے گپا ادا ایگری کناں تئی کہ مولانا صاحب ءِ زندگی ءَ جیل ءِ تہا بالکل خطرہ ہے۔ ایشانی اے وڑیں ٹیکٹکس استعمال کنگ، ایشاں مولانا ءَ زبردستی پابند سلاسل کنگ، اے و زبردستی ہے۔ 26 تاریخ ءَ چی لوٹگ ءَ بیتہ مولانا کہ استے شما زرتہ مہلوک ءِ سرا کہ استے لٹ شاپی کتہ، لاٹھی چارج کتہ، ٹیئر شیلنگ کتہ کہ استے شما فائرنگ کتہ، مردم جتگاں، پدا کہ استے زرتہ پہ وت دیم کہ استے عوام الناس شما جیلانی توکا بند کتگ، حق دو تحریک ءِ کارکنان بند کتگ، 900 ءِ کدے کیسز بنائینتگ شما ایشانی سرا۔ اے درست وت غیر انسانی عملاں۔ کہ آودے کہ استے انتظامیہ ءَ کتگاں، اسپیشلی یکی ڈکٹیشن ءَ چہ کتگ انت۔ اور مارا اے ٹائم ءَ ہمیں لگگ ءَ کہ مولانا ہدایت الرحمان ءِ لائف کہ استے بالکل انڈینجر، آئی کہ استے زندگی ءِ خطرہ لاحق ہے کہ کسٹڈی ءِ توکا ہے، بلے آودا کہ استے دگہ یکی آرڈر چلگ ءَ۔ آ عدالت ءِ انڈر ءَ کہ استے جوڈیشل لاک اپ یا کہ استے آودے کہ استے ایس ایس پی انڈر ءَ۔ ایس ایس پی ءِ کار سیکورٹی دیگی ہے، آ وتی منمانی ءَ کت نہ کن اودا۔ اچھا، تو ایشی ءَ چہ صاف ظاہر ہے کہ استے سیاسی کہ استے انتقام باقاعدہ بئیگ ءَ۔ بالکل۔ اچھا، واجہ شما اے بگوشیت کہ کئی نیمگا چہ، انچو کہ تو گوشگا کہ یہ زندہ ہاترا ہے، کئی نیمگا چہ ہاترا ہے اور شمئے لوٹ چیاں، مطالبات چیاں اور دیمے حکمت عملی شمئے چی بیتی حق دو تحریک ءِ؟ ظاہر ہے، اے صاف ظاہر ہے، آودے ایم پی اے، آودا کہ استے ہما کہ ایم پی اے پارٹی استے، آ مزن لیول ءَ تک کہ استے، آ وہدے مئے وڑے عام کارکناں گوادرا چہ چست کنائینی، کرائم برانچ ءِ حوالہ کنائینی، ماہ ماہ گیش 40 40 روچا تک مارا آئی کہ استے کسٹڈی ءَ دیانی، مفت خدا، مفت ناحق۔ گڑا ہرچی کت کت کناں نا۔ منی بالکل من واضح طور پر اے گپا بگوشاں کہ استے آودا ایم پی اے صاحب کہ استے ڈکٹیشن ءِ گوما، ضلع انتظامیہ، ڈپٹی کمشنر گونے گو، ایس ایس پی گونے گو، ڈی I جی گونے گو، باقی ہما کہ قانونی ہما کہ ادارہ استا، آ ہم گون گو، سجے یکی ڈکٹیشن ءَ گو کہ استے اے کہ استے معصوم عوام اور اے تحریک کہ استے مردماں کہ استے گول گول دارگ ءَ اور ایشاں کہ استے دیر دارگ ءَ۔ یعنی سیکشن 144 لگت ءَ اور آئی ءَ چی مطلب فائدہ حاصل بیگ ءَ؟ آئی جواز چی بنی گوادر ءِ توکا 2 ماہ کہ استے دفعہ 144 لگت ءَ؟ اچھا، واجہ، انچو کہ سیاسی ایکٹیویٹیز ما بس ہمیں واسطہ حق دو تحریک وتی سیاسی ایکٹیویٹیز ءَ کت مکا، وتی ہما چارٹرڈ ءِ کہ استے، ہما کہ استے آئی حقوق استا، انسانی بنیادی حقوق است، آئینی واسطہ کہ استے آ ایک سیاسی ایکٹیویٹی کت مکا، سیاسی سرگرمی کت مکا، ہمیں واسطہ یہ کہ استے دارگ بی۔ بلے ہمے گوادر ءَ چہ ادا دفعہ 144 لگت ءَ، بلے دومی نیمگا کہ استے فشریز ءِ انسپکٹر گوادر ءَ چہ ٹرالر مافیا چست کا و کراچی ءَ رسینی، آئی سر تشدد کنگ بی، آ مرچی روچا تک ہم بند ہے۔ گڑا 144 ءِ فائدہ چی؟ خالی مردم در میایا۔ بارڈرانی سرا بھتہ خوری انگہ جاری ہے، دفعہ 144 لگت ءَ۔ مردماں لوگ آپ نیست ہے، دفعہ 144 ہے، بجلی نیست ہے، دفعہ 144 ہے، اسکولانی نظام شر نے، دفعہ 144 ہے، ہاسپٹل ءَ میڈیسن نے، ہاسپٹلانی توکا علاج بیگا نے، دفعہ 144 لگت ءَ۔ شما چی سرپد بئے واجہ، انچو کہ اگر ما بچاریں انو سینیٹ ءَ ہم توار چست کنگ بوتگ ات، حق دو تحریک ءِ جو مطالبات آں، آ باقاعدہ منگ بوتا کہ آئینی فریم ورک، فریم ءِ تہا کاینت، ایشی سرا باید عمل درآمد کنگ بہ بیت، وفاق ءِ استے، آ ہم اے جیڑہ ءَ چارگ ءَ ات، لیکن آئی باوجود اگر صوبائی حکومت ءِ گپ بہ بیت تو صوبائی حکومت ایشی حل کنگ ءَ گامگیج زورگ ءَ نہ، ایشی سبب چی بوت کناں؟ اے صرف اور صرف سیاسی، ہما کہ استے چی گوشنت، سیاسی یک ترسے نہ ایشانا کہ حق دو تحریک کئے ایشانی آؤکیں سیٹاں بارت، بس۔ اے بیم ءِ وجہ چہ عوام ءِ کارا کت کنگا نیاں۔ اے صاف لفظاں گوں ما گوشاں یک بیمے ءِ وجہ چہ۔ تو اے وڑ کدی اشکتہ یک علاقے ءِ منتخب ایم پی اے بہ بی، اے کہ استے 2 سالا چہ مہلوک احتجاج ءَ آیانی کرا یک روچے مئے وتی دیما پیش مداری؟ اور پدا ہمدا ہمے شہر ءَ کہ استے 2 سال احتجاج بئیگ ءَ، اور ادا کہ استے صوبہ اسمبلی ءَ یکی ءَ کہ استے دپ پر نے، آ بگوشی کہ استے گوادر ءَ بئیگ ءَ چی؟ اچھا، شما چی گوشے واجہ، انی شمئے انچو کہ مولانا صاحب اے وہدا انگت تک جیل ءَ اور آئی سر مقدمات ہم ہستاں، لہتے مقدمان سر ضمانت بوتگاں، بلے لہتے مقدمات انگت تک ہم پش کپتگاں جو آئی سر پیشی یکوئی بوگ ءَ۔ دومی نیمگا چہ آئی ملاقات ہم بند کنگ بوتا، تو شمئے چی انی مطالبہ، شمئے گامگیج چی ہے، شما چی گامگیج زورے انی؟ مئے اولی مطالبہ ایش کہ مولانا بند ہے پرچا؟ کجام جرم کتا، آئی احتجاج کتا؟ عوامی مسائل 20 20 سال ءَ، 40 40 سال ءَ کپتگ آیانا مولانا ہدایت الرحمن ءَ زبان داتا، ہمے واسطہ بندے؟ یا آیا اے واسطہ بندے کہ اسے مولانا ہدایت الرحمن ءَ گوں وزیر داخلہ ءَ کہ اسے ملاقات نہ کتا آ روچا کہ آئی اتکا بیت ایکسپریس وے، ہمے واسطہ بندے؟ پہلا گپ ایشے مولانا ہدایت الرحمن بے گناہ ہے، آ یلہ کنگ بہ بی، اور ایک سیاسی انتقامی بوگس کیسز کہ حق دو تحریک کارکنانی سرا بنتگ، اے ختم کنگ بہ با، اور سجنا چہ مستر اور اہم تر چیز ہمیشی کہ ہرچی کہ چارٹر آف ڈیمانڈ بیت، آئی سرا حق دو تحریک ہما وڑ کہ اولی روچا اوشتاتگ، انگا اوشتاتا وتی ڈیمانڈزانی سرا کہ آیانی ڈیمانڈز پورا کنگ بہ با۔ اچھا، واجہ انچو کہ شما گوشگا کہ مئے استی ڈیمانڈ، ما انگت ءَ ہما ڈیمانڈانی سر اوشتاتگی کہ مئے ڈیمانڈ ہما پورا کنگ بہ بنتی، لیکن باندا اگر مولانا صاحب جیلا چہ بری کنگ بیتی، در کئیتی تو حق دو تحریک ءِ چہ حکمت عملی بیتی، آیا ہما وڑا وتی تحریک ءَ چلائینی چو گوستن چو کہ بوتگ ات اور ایکسپریس وے بند کنگ بوتگ ات، بازیں انچی اہمیں گوادر ءِ جو اہمیں جو جگہ بیانتی، آیا حق دو تحریک نیمگا چہ بند کنگ بوت، تو آیا ای اسٹیٹ یا ریاست ءِ دستا زورگ نہیں؟ ان حق دو تحریک یک عوامی تحریکے، عوامی مسائلانی تحریکے، عوامی مسائلاں گورنمنٹ ءِ گوما کوآرڈینیشن ءِ گوما کہ استے حل کنگ ءِ کہ استے ترجیح دنتے۔ بلے اے پالیسی حق دو تحریک خلاف ہے کہ استے ادا کہ عوام احتجاج بی، آئی دھرنا بی، آ وتی یک حقی واسطہ اگر یک پروٹیسٹ اسٹیج کر تو آئی اگنور کنگ مبی۔ حق دو تحریک اگنورنگ پالیسی سخت خلاف ہے، اے نظر انداز کنگ پالیسی استے، ایشی سخت خلاف ہے۔ اگر عوام یک چیزے، عوام یک ایشو اگر پیش آئے گے، یک مسائل پیش آئے گے، تو آئی بیشکو گوادر سی پورٹ سٹی ہے، گوادر سی پیک کہ استے مین کہ استے اسپائنل کارڈ ہے، بلے آودا کہ استے منا ورگا آپ نیستے، آودا منا علاج کہ استے چی سہولت نیستے، آودا منا اسکولنگ، ایجوکیشن چی ہے، ایجوکیشن سسٹم چی ہے گوادر ہے؟ تو اے آؤکیں ٹیم تو چی گوشے، اے ایجوکیشن سسٹم گوما تو کائے کہ استے، اے کہ استے شہرا سنبھالے تو؟ بالکل۔ واجہ انچو گوادر ءَ من بچاری تو سی پیک ءِ بنجلی بازیں منصوبہانی، اہمیں منصوبہانی سرا گوادر ءَ اے وہدا سی پیک ءَ کار بوگ ءَ ایں۔ لیکن انچو کہ تو تعلیمی حوالے ءَ چہ گوشگ ءَ کہ تعلیمی سسٹم ہم اودا شر نیست، مردم ءَ را آئی ءِ ضرورت ءِ جو بنیادی ضرورت ءِ آ ہم رس کنے، آپ ءِ ہم باز اودا مزنیں تنگی ءِ۔ اور دومی نیمگا ہم بچاری انچو کہ حق دو تحریک ءِ مستریں لوٹ است در قانونی فشنگ ءِ، در قانونی ٹرالرانی گرودار کنگ ءِ۔ انو ہم بازی جاہاں ما چاریں کہ استے غیر قانونی وڑا استے اے ٹرالر کائیگیاں اور اودے مقامی ماہیگیراں آئینی حقا جنگی انتی۔ تو شما چے حکمت عملی، انچو کہ شما بازی رندا استے یک لوٹ کتا، مطالبات کتگا تا، لیکن عمل درآمد شما چو کہ گوشگ شما وتی ہم ہمشی کہ عمل درآمد نہ بوگا۔ تو شما اے لوٹ ءَ، اے ڈیمانڈ ءَ کئی کرا ایر کنے؟ اے ڈیمانڈ آنچو کہ یک سسٹمے ہستے نا، گورنمنٹ، صوبائی گورنمنٹ بی آئی ءِ کرا ایر کنے، باقی یک ریاست ہستے، ما ریاست ءَ شما صحیح نہ سمجھے پروگرام کہ صوبائی حکومت بے بس ہے؟ صوبائی حکومت بے بس نہ، صوبائی حکومت ناکام ہے، نااہل ہے۔ بلوچستان ءِ تاریخ ءِ تہا موجودہ صوبائی حکومت ہما حکومت ہے کہ بلوچستان ءِ تاریخ ءِ تہا سیاہیں کہ استے شپے وڑا تہارے کہ استے، صوبائی حکومت ءِ تو گوشگ ہمے بیتگ ات نا کہ حق دو تحریک ءِ بازیں لوٹانی سرا ما استے کار کتگ، عمل درآمد بوتگ، لیکن بازیں لوٹ انچیں نا جو مئے دستا نیا، مئے اختیاراتا نیا آئیگیاں۔ اچھا، اے ٹرالنگ کہ بیگ ءِ، بانک، چیا، پورا کہ استے ساحل بیلٹ ءَ بلوچستان ءَ ٹرالنگ بیگ ءِ، اے فشریز ڈپارٹمنٹ بنت، اے کجا مرض ءِ درمان ءِ کہ استے بنائینگ بیت، اے کئی صوبائی حکومت ءِ نہ؟ بالکل۔ اگہ انچو بے بس تو کرسیانی سرا پرچا نشتگ، دستا برز نہ کنے کہ استے بلوچ حقا، بلوچ حقوق حقا پرچا کہ استے استعفی دات کت نہ کنے؟ کجام حق ترا حاصل ہے کہ استے ادا بلوچ بزگ وتی سرزمین سرا اور تو نشتے کرسیانی سرا عیاشی کنگے؟ اچھا، ایشانی اے در قانونی ٹرالنگ ءِ گرودار کنگا کجام مافیا ہواری اور صوبائی حکومت چونکہ اگر ناکام ہے تو آئی ءِ ناکامی وجوہات چیاں چے، پرچا مستریں مافیا ایشی تہا ہوار بیتے، تو اے کجام مافیا ہے؟ اے بیتکا یک مافیا بیت کتکا، لیکن بلوچستان ءَ یک بلوچ ہمدردے، بلوچستان ہمدردے حکومت نیستے کہ آ وتی سرزمین ءَ رکینگ ءِ واسطہ ایشانی گوما جنگ بکا، ایشاں بگلینی وتی زرا چے، وتی زرا پاک بکا، وتی مردمانی روزگاری نن تحفظا بکا۔ چو ہرچ مافیا استے، باندا یک مافیا سے پاد کئے گوشی ما بلوچستان قبضہ کناں، گڑا گورنمنٹ آئی دیما دستاں بوشتی، آئی دستاں وتی ببندی بوشتی کہ بیا تو قبضہ بکا ببرے گڑا۔ یا باندا یکے بئے منا بوشی تو کہ استے من یک مافیا ہیں، تو وتی علاقہ یل دے درا برو ادا چے۔ ای وڑ وا کہ استے دنیا ءِ اصول بھی نہیں۔ باقی حق دو تحریک ہما کہ آئی ڈیمانڈز استا، آیانی واسطہ باندا جیلاں چہ در کئے، اے کیسزاں فیس بھی کن، عدالتاں بھی فیس کن اور وتی حق کے واسطہ احتجاج یل نہ داں۔ ہچ وڑا یل نہ داں۔ منا پروٹیسٹ کنگا پہ روڈانی سرا درآیگا کپت، ما در کائیں، مارا دھرنا دئیگا کہ استے، اگاں لگے مارا دھرنا ءَ مئے کار شر باں، ما دھرنا دئیں۔ ہرچ وڑا، ہرچ ہما راہ کہ استے منی حقوق ءَ غصب کن، منی حقانی سرا قدغن جن، منی اظہار رائے سرا قدغن جن، تو آئی خلاف ما در کایاں۔ ٹھیک واجہ، باز باز منتوار اسٹوری لائن 360 مارا ٹائم دیگ ءِ واسطہ۔ مرکزی ترجمان اکدو تحریک حفیظ اللہ کیازئی مئے گونا گپ و حال کنگی ءَ، گپ و حال شما دلگوش کو چکے، یہ گوشگ ہمشے تا کہ استے گوستگ روچ یک سیاسی راہشونی وہدے کہ ہتک جیل ءَ تو آئی ءَ مولانا صاحب ءِ گونا فوٹو کشت اور فوٹو وائرل بوتا تو چرشی سبب ءَ استی پولیس ءَ نوں بازیں اہمیں راہشون ہم داشتگاں پولیس ءَ اور مولانا صاحب ءِ گونا کس ءَ اجازت نہ دیگ ءِ ملاقات کنگ ءِ اور مولانا صاحب ءَ پولیس ءِ رویہ ءِ خلاف انوں ہم جوڈیشل لاک اپ ءَ بھوک ہڑتال بندات کتگ۔ جوڈیشل لاک اپ ءَ استی شد ہڑتال ءَ یہ برجا داشتگ اور مولانا صاحب ءِ گوشگ ءِ کہ پولیس ءِ رویہ ناقابل تلافی ایں اور دومی نیمگ ءَ ہم بچاری کہ گوستگیں بازیں روچ ءَ چہ اکدو تحریک ءِ جو بازیں راہشون ءَ آیانی گرفتاری سلسلہ برجائیں، بازیں راہشون، بلکہ ٹوٹلی راہشون مولانا صاحب ءِ ابید دگہ ٹوٹلی اکدو تحریک ءِ راہشون ءَ آ درست استی ضمانت ءِ سرا رہا کنگ بوتگاں، بلے ایوک استی مولانا صاحب ءِ جو آئی ءِ مقدمہ ءَ آیانی ہستی پیشی بوگ ءَ مولانا صاحب جوڈیشل لاک اپ ءَ انگت تک دارگ بوتگ اور مولانا صاحب ءَ چونکہ آئی گوستگیں روچ ءَ سیاسی راہشونی ءِ گونا فوٹو وائرل بوتگ ات تو پمیشکا استی مولانا صاحب ءِ استی جوڈیشل لاک اپ ءَ ملاقات ہم بند کنگ بوتگ۔ ما کوشش کنیں حوالے ءَ چہ اکدو تحریک ءِ وکیل راہب بلیدی صاحب مئے گونا گپ و حال بکا، پرچا کہ آئی ءَ چہ اکدو تحریک ءِ وکیل راہب بلیدی اے وہد ءَ مارا آئی ءَ جوائن کتا، آئی ءَ چہ مزید معلومات زوری۔ السلام علیکم بلیدی صاحب۔ وعلیکم السلام۔ بلیدی صاحب، بہت شکریہ ٹائم دینے کا۔ بتائیے گا کہ مولانا ہدایت الرحمان اس وقت گرفتار جوڈیشل لاک اپ میں ہیں۔ ہم دیکھتے ہیں کہ اتنے بڑے سیاسی رہنما کا اس طرح کا رویہ پولیس کی جانب سے اختیار کرنا، سر، یہ پہلے یہ بتائیں کہ مطلب یہ قانونی عمل ہے کیا؟ پولیس کی جانب سے اس طرح ملاقات کے لیے اتنے بڑے سیاسی رہنما کو روک سکتے ہیں؟ میں سمجھتا ہوں کہ یہ ایک غیر آئینی عمل ہے، غیر قانونی عمل ہے، غیر انسانی حقوق ہے اور غیر انسانی عمل ہے۔ کسی بھی سیاسی کارکن کو، چاہے ان کا تعلق کسی بھی جماعت سے ہو، ان کو اس طریقے سے بند کر کے پھر اس کے ملاقات پر پابندی لگانا، میں سمجھتا ہوں کہ یہ ایک غیر آئینی عمل ہے۔ اس سے قبل بھی سیاسی رہنماؤں کے اوپر قید رکھے گئے، قید صعوبتیں برداشت کی گئی ہیں، قید ہوئے ہیں، لیکن ان پر اس قسم کی پابندیاں نہیں تھی۔ یہ بھی مولانا ہدایت الرحمان کیس کے اوپر، کے خلاف جو کیس ہے، وہ ایک سیاسی کیس ہے، نہ تو ان کے خلاف کوئی قتل کا مقدمہ ہے، نہ تو کوئی منشیات فروش ہے، نہ تو کوئی عام مجرم ہے۔ وہ ایک سیاسی کارکن ہے جنہوں نے گوادر کے عوام کی حقوق کی بات کی ہے، گوادر کے عوام کے لیے نکلے ہیں، گوادر کے مزدوروں کی، گوادر کے ماہی گیروں کی بات کی ہے، وہاں کے محنت کشوں کی بات کی ہے۔ اب گوادر کے ہزاروں کی تعداد میں ان کے پاس مینڈیٹ ہے۔ حالیہ بلدیاتی الیکشن میں ان کے حق دو تحریک کے رہنما جیت کے آج گوادر کا میئر بھی حق دو تحریک سے ہے۔ تو میں سمجھتا ہوں وہاں کا گوادر کا جو حکومت ہے، گوادر حکومت کے ان کے جو نمائندے ہیں، وہ عوامی تحریک سے خائف زدہ ہو کر، خوف زدہ ہو کر وہ اس قسم کی اونچے ہتھ کنڈے سے اتر آئے ہیں۔ میں سمجھتا ہوں یہ ایک غیر انسانی عمل ہے، غیر اخلاقی عمل ہے، اور حکومت جب وہ ناکام ہو اور اپنی ناکامیوں کو چھپانے کے لیے اس قسم کی اونچے ہتھ کنڈے استعمال کر کے شاید اس سے وہ کسی تحریک کو روک سکے گا، تو یہ ان کی بھول ہے۔ تو میں سمجھتا ہوں کہ حکومت کو چاہیے کہ وہ فی الفور فوری طور پر مولانا ہدایت الرحمان سمیت تمام سیاسی کارکنوں کے اوپر جو مقدمات تھے، غیر جمہوری اور غیر آئینی مقدمات تھے، آپ نے زیادہ کیسز کیے ہوئے تھے، آپ ان کو فوری طور پر ودڈرا کر کے مولانا ہدایت الرحمان کو آپ ان کی آئین کے اندر، قانون کے اندر دائرے میں جو بھی قانونی حق ہے مولانا ہدایت الرحمان کو وہ حقوق ملنا چاہیے، اور یہ حق ان کو آئین نے دی ہوئے، اور یہ آئین کے اندر رہتے ہوئے مولانا کا جدوجہد بھی تھا، وہ آئینی تھا۔ گوادر کے عوام کے جتنے بھی جو ان کے مطالبات تھے وہ بھی آئینی تھے، اور آج حق دو تحریک کے رہنماؤں کے اوپر اس قسم کے اونچے ہتھ کنڈے سے میں سمجھتا ہوں کہ ماضی میں کبھی بھی اس قسم کی تحریک نہ تو ختم ہوئی، نہ آئندہ ختم ہوگی۔ اچھا، مولانا صاحب پر ہم چونکہ دیکھتے ہیں کہ کافی مقدمات درج ہوئے تھے، اب تک چونکہ آپ چونکہ وکیل ہیں حق دو تحریک کے، تو اس حوالے سے مزید آپ سے تفصیلات چاہیے تھی کہ مولانا صاحب پر اب کتنے مقدمات درج ہیں اور اس مقدمات کی کیا تعزیرات ہیں؟ اگر یہ جرم ثابت ہوئے تو اس کی سزا کیا ہو سکتے ہیں؟ اب میں سمجھتا ہوں یہ سب جھوٹے مقدمات تھے، ناجائز مقدمات درج کیے گئے تھے، اور الحمدللہ حق دو تحریک کے شروع کے دنوں میں جو 3 MPO کے تحت جو ڈپٹی کمشنر گوادر اور ڈپٹی کمشنر کیچ نے غیر قانونی طور پر سینکڑوں لوگوں کو بند کیا تھا، ہمارے 3 MPO میں ہائی کورٹ کی مداخلت کے بعد وہ لوگوں کو رہائی ملی ہے۔ اس کے بعد تقریباً 15 سے 20 کے قریب ایسے FIR تھے جن میں حسین واڈیالہ سمیت ان کے جو یعقوب جوسکی اور ان کے جو ساتھی تھے، تو ان کو وہاں پہ رہائی ملی ہے۔ میں سمجھتا ہوں کہ مولانا ہدایت الرحمان کو بھی انشاءاللہ عنقریب، تمام مقدمات میں ان کی ضمانتیں ہو چکی ہیں، ماسوائے ایک دو ایف I R کے، تو انشاءاللہ اس پہ بھی کوئی ایسا جرم نہیں ہے جس میں ان کی ضمانت نہ بنتی ہو۔ انشاءاللہ ان کو، مولانا ہدایت الرحمان صاحب کا بھی ہمیں امید ہے کہ بلوچستان کی عدالتوں سے انہیں یقیناً ان کو بھی انصاف ملے گا اور ان کی ضمانتیں ہو جائیں گی۔ اچھا سر، جیسا کہ ہم جانتے ہیں کہ مولانا صاحب پر کافی مقدمات تھے، لیکن اب چونکہ وہ جوڈیشل لاک اپ پر ہے اور بھوک ہڑتال میں بھی ہیں، وہ ملاقات کے لیے اجازت، پولیس کی جانب سے ملاقات کے لیے اجازت نہیں دی جا رہی، اس بنا پر وہ بھوک ہڑتال پر ہیں۔ اور حق دو تحریک کے جتنے بھی رہنما تھے، وہ سب بری ہو گئے ضمانت پر، لیکن مولانا ہدایت الرحمان اکیلے ہی ہیں جس پر مقدمات اب بھی درج ہیں اور وہ جوڈیشل لاک اپ میں ہیں۔ اور حسن مراد کے حوالے سے جیسے کہ کہا جا رہا ہے کہ وہ بھی رہا ہو چکے ہیں، لیکن انہوں نے خود، جبری طور پر وہ جیل میں ہیں۔ ان کا کہنا ہے کہ ہم مولانا صاحب کو اس طرح اکیلے نہیں چھوڑ سکتے، اور چونکہ حق دو تحریک کے کسی ایک مرکزی ترجمان کے مطابق ان کو زندگی کا بھی خطرہ موجود ہے۔ تو کیا سر، اس حوالے سے آپ کا کیا کہنا ہے؟ کیا مولانا صاحب کی زندگی کو بھی خطرات لاحق ہیں؟ دیکھیں، میں سمجھتا ہوں کہ مولانا ہدایت الرحمان صاحب اس وقت گوادر کی عوام کے حقیقی ترجمان ہیں، وہاں کے لوگوں کی مینڈیٹ ان کے ہاتھ میں ہے۔ وہ ایک سیاسی کارکن ہیں، سیاسی پارٹی کے ایک صوبائی ذمہ دار عہدے پہ بھی فائز ہیں۔ تو میں سمجھتا ہوں کہ کسی بھی سیاسی کارکن کو اس قسم کے اونچے ہتھکنڈوں سے، یہ حکومت کی بوکھلاہٹ ہے۔ جیل کے اندر ان کی زندگی کو اگر خطرہ لاحق ہے تو یہ بڑی تشویشناک عمل ہے۔ چیف جسٹس پاکستان کو اس کا یقیناً سوموٹو لینا چاہیے۔ مولانا ہدایت الرحمان کو یہ حق حاصل ہے، ان کی پارٹی کے کارکنوں کو، ان کی خاندان کو یہ حق حاصل ہے کہ وہ مولانا صاحب کی پروٹیکشن کے لیے وہ عدالت عالیہ سے، سپریم کورٹ سے، ہائی کورٹ سے رجوع کریں۔ اگر مولانا ہدایت الرحمان کو اگر کوئی نقصان پہنچا تو میں سمجھتا ہوں یہ حکومت کی ایک بہت بڑی ناکامی ہوگی۔ اور حکومت کو چاہیے کہ وہ اس قسم کے جو جیل کے اندر جو ان کی ملاقات پر پابندی ہے، ان کے اوپر جو ان کے کارکنوں سے ان کو دور رکھنا، ان کے لوگوں سے اس کو دور رکھنا، ان کے اپنے خاندان سے دور رکھنا، میں سمجھتا ہوں یہ خود ان کے شک و شبہات کو جنم دے رہے ہیں۔ تو یہ ناکامی ہے، حکومت کی بوکھلاہٹ کا شکار ہے۔ حکومت کو چاہیے کہ فی الفور مولانا ہدایت الرحمان سمیت ان کے جتنے بھی کیس ہیں، جو لوگ عدالتوں میں پیشیاں بھر رہے ہیں، جو ان کی ضمانتیں ہو چکی ہیں، ان کو کیس کو ختم کیا جائے۔ اس سے پہلے بھی بہت سارے ہمارے پاس ان کی مثالیں موجود ہیں، جن کے اوپر سیاسی مقدمات درج کیے گئے تھے۔ حکومت نے خود پہلے ان کے اوپر مقدمات بنائے، پھر ان کے کیس خود ختم کیے۔ تو میں سمجھتا ہوں کہ اب مولانا ہدایت الرحمان کے تمام کیسوں میں ضمانتیں ہو چکی ہیں۔ شاید ایک ایسا کیس ہے جو نامعلوم سمتوں پہ ایک پولیس اہلکار کو شہید کیا گیا تھا۔ ہم نے اس پولیس اہلکار کے خاندان کے ساتھ بھی ہماری ہمدردیاں تھیں، ان کو جو شہید کیا گیا وہ نامعلوم پرامن تھا، ان کا تحریک پرامن تھا، ان کے لوگ پرامن تھے، گوادر حق دو تحریک پورا جدوجہد پرامن تھا۔ تو نامعلوم سمت سے جو گولی فائر ہوئی تھی، پہلے تو اس سے تحقیقات ہونے چاہیے، اس کا پوسٹ مارٹم ہونا چاہیے کہ آج جدید دور ہے، دنیا کہاں تک پہنچی ہے، ان کی جدید قسم کی لیبارٹریز ہیں، ان کا فورانزک رپورٹ ہے کہ آیا جو فائر ہوئی ہے، کون سے ہتھیار سے فائر کی گئی ہے اور کہاں سے فائر کی گئی ہے اور کتنے دور سے فائر کی گئی ہے، تو فائر کرنے والے کون تھے۔ آج جدید دور ہے، یہ فورانزک کے ذریعے اس کا جو پوسٹ مارٹم کے ذریعے بھی اس حقائق سامنے آ سکتے تھے۔ تو اس جعلی مقدمات کے ذریعے مولانا کو میرے خیال میں جیل میں رکھنا، یہ خود غیر انسانی اور غیر قانونی عمل ہے۔ ٹھیک، بہت بہت شکریہ آرائب خان بلیدی صاحب، اسٹوری لائن 360 میں ہمیں وقت دینے کے لیے۔ حق دو تحریک ءِ وکیل راہب خان بلیدی مئے گون ءَ گپ ءُ حال کنگ ءَ، گپ ءُ حال شما دلگوش کو، چونکہ آئی ءِ گوشگ ہمیش اتاں کہ مولانا صاحب ءِ سرا ہمینچو مقدمات کہ درج بوتگاں، اے غیر آئینی بوتگاں کہ آیاں وت سر وت جوڑ کتگ اور وت سر وت، چونکہ بازیں پیسرا ہم اے پیمیں استی چین دیما اتکگ اتاں کہ وت سر وت آیانی مقدمات جوڑ کنگ ءُ پدا آ درستیں مقدماتاں چہ بازیاب ہم کتگاں۔ انچو کہ مولانا صاحب ءِ سرا چونکہ یکے مقدمہ پش کپتگ کہ آئی ءَ استی گوستگی جو مولانا صاحب ءِ جو دھرنا بوتگ ات، آئی ءِ تہا یک پولیس کارندہ جنگ بوت اور چونکہ وکیل راہب خان بلیدی حق دو تحریک ءِ کہ وکیلے، آئی ءَ اے ہم گوشت، مطالبہ اے ایر کو کہ جدید دور ءَ نوکیں جدید ٹیکنالوجی ذریعہ چہ اے استی معلوم کنگ بوتگ ات کہ فائرنگ کجا چہ اتکگ ات، کجام نیمگا چہ اتکگ ات، تو اے درستیں چیز پدر بوتگ ات، بلے وت سر وت استی مقدمہ مولانا صاحب ءِ سرا جنگ اے استی در آئینی، در قانونی گامگیجی انت، چونکہ مولانا صاحب چونکہ گوستگیں بازیں روچا چہ جوڈیشل لاک اپ ءَ بند ایں اور مولانا صاحب انو استے، چونکہ جوڈیشل لاک اپ استے، مولانا صاحب گونا کس استے ملاقات کنگے نئے لگیاں، چونکہ گوستگیں روچ استے یک سیاسی رہشونی گونا مولانا صاحب تصویر، عکس کہ وائرل بوتگاں، چرشیا چہ پد چونکہ پولیس نیمگا چہ گوشگ ہمتا کہ مولانا صاحب سیاسی جو گپ و حالے آ جوڈیشل لاک اپا ہم برجائیں، جو چرشی سبب استی مولانا صاحب گونا کس استی ملاقات اجازت دیگ نہ بوگئے۔ مولانا صاحب پولیس رویہ خلاف انو بھوک ہڑتالا ہم نشتگ اور یہ مطالبہ کتا کہ استی پولیس رویہ استی ناقابل تلافی۔ دومی نیمگا چونکہ مولانا صاحب چونکہ جوڈیشل لاک اپ ء بندیگ ء وجہ چہ جماعت اسلامی امیر سراج الحق ء گوادرا ہم اتکگ ات تو گوادرا استی یا مولانا صاحب ء گونا ملاقات کتا اور چرشیا چہ پد استی میڈیا ء گو پریس کانفرنس کتگ ات تو آئی ء گوشگ ہمشتہ کہ گوادر ء مردمانی کہ لوٹ ء آئی ء استی روزگار دیگ بہ بیتی، آیانا آپ دیگ بہ بیتی اور چیک پوسٹ و ناکہ ہلاس کنگ بہ بنتاں، زیرا استی ماہیگیرانا تحفظ دیگ بہ بیتی، بارڈر ٹریڈ بند کنگ مہ بیتی۔ اے درستیں مطالبات جائز ء بائدی استی۔ وفاقی حکومت، بنجاہی حکومت، صوبائی حکومت شی سرا عمل درآمد بکنت، پرچا کہ آئین استی دائرہ اختیار تہا استی اتکگ ات اے سجی مطالبات اور اشی سرا زوت استی عمل درآمد بہ بیتی، بلے چرشی برعکس استی اے وڑی سیاسی راہشونانا جیل و بندیگ کنگ اے استی غیر قانونی عملے۔ اسٹوری لائن 360 ء وہد بوتگ یک گونڈی بریکے، بریکا چی پد، پدا ما شمے دیما حاضر بیں۔ اسٹوری لائن 360 یک برے پدا من بینش بخش شمارا وش اتک کناں۔ انچو کہ ما اسٹوری لائن 360 ء دومی سیگمنٹ ء کراچی ٹریفک ء صورتحال ء حوالے ء چہ گپ کنیں۔ انچو کہ پی ایس ایل ء ہم تیاری بوگ ء، ما گندے کہ کراچی ء ہر وہد استی ٹریفک عام روچانہ ہم باز استی رش بیتی، بلے وہدے کہ اے سیاسی پروٹوکول کنگ بیتی یا کہ اے وڑیں میچ دارگ بینتی تو مزید استی کراچی جو سسٹم ء آ مکمل جام بیتی۔ اور کراچی ء ٹریفک ء مردمان نیم کلاک ء سفر استی، کلاکانی کلاک آیانا گوازینگ کپیتی۔ گوستگ روچا ہم ہمے صورتحال ء دیمپانی کنگ بوتگ اتاں کہ بازیں جاگہ چہ استی کراچی ء ٹریفک جام بوتگ، چرشی سببا نادراہ، کماش، اسکولی چک اور جو کارداراں آیاں ہم بازیں پریشانی دیمپانی کنگ کپتگ اتاں۔ تو بازیں کلاکانی کلاک استی مردماں وتی روڈانی سرا گوست اور چونکہ کراچی تہا ہر وہدا ما گندے کہ سیاسی پروٹوکول بیتی یا کہ میچ بیانتی تو کراچی ٹریفک اے وڑیں جاورال بیتی کہ مردم استی 6 ء چہ 7 کلاک استی ٹریفک ء پسنتی۔ لیکن ما چاریں کہ عموماً استی کراچی ء کہ ٹریفک بیگہ وہدا جام بوتی، رش بیتی اور چونکہ انو پی ایس ایل ء ہم میچ بیانتی اور پی ایس ایل ء میچ ء حوالے ء چی ترتیب، چی پلاننگ ء ضرورت ایں، پرچا کہ عام روچ استی ٹریفک وہدے کہ رش بیتی تو اے وڑ استی ٹریفک ء گرودار کنگ چون بوتی، چی پلاننگ دیما ہارگ بیتی۔ اور دومی نیمگا کراچی بازی جاگہ استی چاری کہ تعمیراتی کار بیانتی تو تعمیراتی کار بوگ ء وجہ چی بازی جاہا ٹریفک بند بیتی۔ انو کراچی بازی جاہا استی جو اہم ارزشت داری جاگہ ایکسپو سینٹر بہ بیتی یا کہ کراچی ء جو میچ اسٹیڈیو بہ بیتی تو اودا استی عموماً میچ دارگ بیتی، بلے اودا شری پلاننگ نہ بوگ ء وجہ چی استی مہلوک خوار و بزگ بینتی۔ مئے گونا اے حوالے ء چی تجزیہ کار جو کراچی ء احوالکاری سعید سربازی صاحب، آئی ء گونا، آئی ء مارا جوائن کتگ، آئی ء گونا مزید اے حوالے ء چی گپ و حال کنیں۔ السلام علیکم سعید سربازی صاحب۔ وعلیکم السلام۔ واجہ باز منتوار ٹائم دیگ ء واسطہ، جو کہ کراچی ٹریفک ء صورتحال ء اگاں ما گپ بکنی تو کراچی ء ہر وہد ء ما چاری یکے تو انفراسٹرکچر، سیاسی حکومت ء آئی ء را شر کنگ لوٹیتی، آئی نیمگا توجہ نہ دنتی۔ کراچی ء ٹریفک ہر وہد ء جام بیتی، انو پی ایس ایل ء ہم تیاری کنگ بوگیاں تو پی ایس ایل ء وجہ چی ہم جوانی پلاننگ نہ بوگ ء وجہ چی جو کراچی مہلوک ء آ خوار بیتی۔ ہر وہد ء ما چاری کہ استی پروٹوکول، سیاسی پروٹوکول ء وجہ چی استی اے وڑیں جاورحالانی دیمپانی کنگ بوتی تو پی ایس ایل ء تیاری انی بوگ ء شما چی سرپد بئے کہ چونیں پلاننگ دیما ہارگ کپیتی، پرچا کہ عام مہلوک ء آئی ء خواری مہ بیتی اور دومی نیمگا بچاری کہ بازی جاگہ تعمیراتی کار بوگیاں تو استی بے پلاننگ، بے استی ترتیب ء گونا ٹریفک استی اودا دارگ بیتی تو ایشی چی سبب بوت کناں؟ جی، منت واراں۔ باز شریں ایشو ءِ سرا اور عوامی ایشو ءِ سرا شما پروگرام کنگا ئے۔ چہ کراچی ویسے تو اگر ما بچارے تو کراچی ءِ توکا ہمے گپے کہ انفراسٹرکچر جو است موجود نہ اور دومی اس کے مزنیں ایونٹ اگر تو کنگا ئے تو اس کے مزنیں ایونٹ کنگا ئے تو اس کے چہ کمو شہرا چہ ڈن کنگ لوٹی، اچھے اسپیس دیگ لوٹی، باقاعدہ پلاننگ بھی اس کے واسطہ کہ ما انگا تک جو استے، انگا تک کوئی پلاننگ نہ کنگا ئے، اسٹیڈیم مئی جو استے شہرانی توکا یا، ایکسپو سینٹر مئی شہرانی توکا یا اور تمام تر جو استے انی دو سے ایونٹ انی تو پاکستان نیوی ءِ مشق لگا یا اور اے جو فائیو اسٹار ہوٹلاں، فور اسٹار ہوٹلاں، ادا بھی جو استے مردم آتکا نشتگاں، اودے وجہ سے بھی لوڈ زیادہ ہے، تو یک دو سے فنکشن کراچی توکا دیا گئے۔ تو اے بالکل صحیح گپے کہ اے پلاننگ ہے۔ اور دومی ہبر ایشی کہ مئی جو ٹریفک کے پلان ہے، ادا بچارے گھنٹوں گھنٹوں لائٹ نہ بھی، سگنل بند با۔ اور جب سگنل بند با تو باز جو استے کیو لگی، قطار لگی، ہزاروں گاڑی جو استے، جو استے تو پسا۔ اور جب اے چیز بھی تو ظاہر ہے کہ ادھر ٹریفک مینجمنٹ اور ایک دو جو استے سسٹم یک پیم بھی تو ادا جو استے مردمان شدید مشکلات بھی آئی توکا ایشے کہ تئی مستریں چیز ایشے کہ اکانومی سرا پیٹرول فیول جو استے خرچ بھی اور پدا جو استے مردم کسیا ہاسپٹل روگی ہے، کسیا فلائٹ زیرگی ہے یا کسیا کوئی ایمرجنسی ہے تو آ جو استے بزگ سفر کنتے۔ چے واسطہ ایشے کہ ریاست جو استے فیصلے بکا اور آ فیصلے جو استے، اے جو اسٹیڈیم استے یا جو اس کے پروگرام مزنے با، تو اچانک کم کراچی چے ڈن کم آستا اودا ڈیولپ کنا یا اودا جو استے مردم اردا چے کایا۔ دومی گپ ایشے کہ کراچی توکا فلائی اوور سے باز ضرورت ہے۔ ادا جو استے اوور ہیڈ برج لوٹی، بچار انگا تک شما بچارے میٹروپول ہوٹل ہے۔ ادا صوبہ یا بیگہ اچو ٹریفک جام بھی، ادا بھی شانا پلاننگ کرن لوٹی کہ ادا جو استے اوور ہیڈ برج بنانک دا دنیا توکا بیتا۔ ایون جو استے افریقہ پیمیں ملکانی توکا بھی انفراسٹرکچر ڈیولپ بھی، 15 سال، 20 سال پلاننگ بھی۔ لیکن ما ادا گندے کہ ملک توکا خاص کر کراچی جو پاپولیشن بڑھتا اور ادا پبلک ٹرانسپورٹ بھی نہ ہونے کے برابر ہے۔ ادا زیادہ تر جو استے پبلک پرائیویٹ گاڑیاں، پرائیویٹ یوز، اے بھی بنیادی وجہ اچھا، واجہ، چونکہ ٹائم ہم مئے کرا باز کم پش کپتگا تا، تو ما استی سر ترا چہ لاسٹ سوال ہی کنی، انچو کہ ما گندے کہ استی یک بغیر پلاننگ کے تحت استی سجی چیز بیا گیا، انچو کہ تو وت ہم اے چیز منت کہ استی پلاننگ ءَ ابید کہ اسپورٹس ہم دارگ بوگ ءَ، اسٹیڈیو ءِ جند استی شہر ءِ تہا، لیکن ما چاریں کہ استی بازی جاگہ انچو کہ سیکیورٹی ءِ بنا پر وہدے کہ لیبی در کاینت ہوٹل ءَ چہ تو اے پورے راہ بند کنگ بیتی اور دومی نیمگا اودا کہ میچ دارگ بوگ ءَ اودا ہم اے راہ بند بیتی اور ہما ہی نیمگا استی تعمیراتی کار ہم جاری ایں۔ تو چے گوشے کہ استی عوام ءَ تو اندازہ ہستی کہ عوام خوار ایں، لیکن اشانی وتی ہم مردم در کاینتی، تو اشانا چے اندازہ نیستی کہ اے پیمیں جو جنجال یا مشکلات شکاری آماچ ایں؟ آیا شمارا چے اسپورٹس چے سیاست شکار نہ لگگ ءَ؟ بچار، اے عوام ہے تو عوام سفر کنگے تو عوام ہے شنا فکر ہی نہیں۔ اچھا، شما کو کہ تعمیراتی کار بیگ ءَ، تو اے سوچ کئے کنتے؟ اے سوچ جو استے آ مینجمنٹ کنتے نا، کہ جو انتظامیہ ہے، آ انتظامیہ خبر بیگ لوٹی کہ بھائی ادا جو استے فلو آف ٹریفک چوشے اور ادا جو استے اے پیمیں روڈ جو استے بند ہے، تو باید ہے کہ شیا جو استے دگہ جاگہ شفٹ کنگ لوٹی نا، یا شفٹ نہ کنے تو شیا انفراسٹرکچر ڈیولپ تیزی سرا بکا اور ہما تعمیراتی کار آئے نا جلدی جلدی ختم بکنے، باقاعدہ ایک پلاننگ ہی بیگ لوٹی۔ ظاہر ہے اے پی ایس ایل انی ون ڈائریکٹ نہ بیتا، شے قریب پر ما پیسرا شانی جو استے پلاننگ بیتا کہ ادا پی ایس ایل بیتے۔ تو لیکن اگر اے جو استے پیسرا سے پلاننگ بکوتے تو اشیا چہ باز کم بیتگ ات، لیکن ویسے بھی کراچی ءِ جو پاپولیشن ہے، کراچی ءِ ٹریفک ہے، اور ما سمجھاں کہ ادا جو استے اسٹیڈیم یا جو استے ایکسپو سینٹر بھی، ایکسپو یا با آئیڈیاز وغیرہ با، تو آئیے تو بھی سفر کر۔ لیکن مستقل حل ہمیش اے کہ اے جو استے سینٹر جو استے شہرا چہ ڈن بہ با۔ اور ہمودا جو استے اے شفٹ بیاں تاکہ جو استے بالکل الگ ایک سیپریٹ، ہمودا سیکورٹی پرابلم بھی نہ بی، اچو طرح سیکورٹی سرا جو پیسہ خرچ کنے، اخراجات کنے، آ بھی نہ با۔ بالکل، باز باز منتوار سعید سربازی صاحب، اسٹوری لائن 360 ہمارا ٹائم دیگ ءِ واسطہ۔ سینئر تجزیہ کار و احوالکار سعید سربازی مئے گون ءَ گپ و حال کنگ ءَ، گپ و حال شما دلگوش کو چکے گوشگ ہمش ات کہ کہ استی کراچی شہر ءِ تہا اے وڑیں میچ دارگ یا کہ ایکسپو سینٹر ءَ کہ ہر وہد ءَ استی نمائش بیتی، تو چرشی سبب ءَ کراچی شہر اے درگت ءَ مطلب اے وڑیں پروگرامانی مناسب نہ، کراچی شہر ءِ تہا دارگ بہ بنت، کراچی شہر ءَ چہ ڈن اے وڑیں چیز دارگ بہ بی، مراگش دارگ بہ بنت، اے میچ دارگ بہ بنت، بلے کراچی شہر ءَ عام مہلوک ہر وہد ءَ استی ما چاریں کہ ترقی ءِ دیمروی ءِ نام ءِ سرا، بازیں وہد ءَ ڈیولپمنٹ ءِ نام ءِ سرا، ہر وہد ءَ استی عام مردم ءِ آ ہم خوار بوگ ءَ، آیانی استی منٹانی سفر کلاکانی کلاک بیتی اور بازیں جاگہ ءَ مارا نادراہ ہم رلنتی، ایمبولینس ءَ جگہ دیگ نہ بیتی، پرچا کہ پورے کراچی استی بند کنگ بیتی، کراچی سسٹم استی باز جام بوتی وہد ءَ۔ اسٹوری لائن 360 ءِ دا وہد بوتگ ہلاس، نوں من ءَ بنش بخش ءَ بدیت اجازت، اللہ میاری۔